السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ ہک نہایت افسوسناک ویڈیو دے نال۔ یقین کرو بھئی، جیڑھے ویلے اساں سوشل میڈیا کھولیندے ہیں نا، ایسیاں افسوسناک خبراں سامݨے آندیاں کہ دل پریشان تھی ویندا ہے۔ تساں ݙٹھا ہوسی کہ مری دے وچ جیڑھا حادثہ ہے، جیڑھی ملتان the family ہے، 23 بندے ہائیسٹ انہاں ہائر کیتی ہے۔ مزدور لوگ ہیں جیڑھے اے ریڑھیاں تے چھولے وغیرہ لیندن۔ تے پروگرام بݨ ڳئے بھئی چلو گرمیاں دے ݙیہاڑے ہن تے اپݨے ٻچاں کوں شمالی علاقہ جات دی سیر کروں، پروگرام بݨ ڳئے مری دا۔ راتی 2 وڄے نکلن۔ اے وت جیڑھے اڄ کل پٹرول، ڈیزل جیڑھے مہنگے تھی ڳئے نا، اے ہݨ ٹرانسپورٹر انہاں کوں افورڈ ہی نہیں کر سڳدے۔ اے وت سستا ایندھن دی تلاش دے وچ اے کیا کریندن کہ سی این جی جیڑھا ہے نا، زیادہ تر اے ایل پی جی گیس دے سلنڈر جیڑھا ہے نا، اے گݙیاں دے وچ انسٹال کریندن چا۔ جیڑھلے بدقسمت کوچ جیڑھلے پہنچے مری دے نال اورلے پاسوں، تاں سپیڈ جیڑھا نا، کوئی آہدے پئی سپیڈ زیادہ، لیکن سارے جیڑھے ذرائع انہاں مطابق اے ہے کہ جیڑھے پہاڑی علاقے ہوندن نا، تے ساݙے اتھوں میدانی علاقے دے ڈرائیور جیڑھلے ویندن، او انہاں کوں صحیح تجربہ نہیں ہوندا۔ اے بریک the زیادہ استعمال کریندن۔ جس ٹائم کوئی وی گݙی ہے، جیڑھلے لہائی دے اتے تساں بریک the زیادہ استعمال کریسو، ایندے لیدر وغیرہ گرم تھی ویندن تے بریک کم چھوڑ ویندی ہے۔ اس دے نال ہی ایویں تھئے کہ ایندی بریک کم چھوڑ ڳئی ہے۔ تے اترائی دی گݙی ہے، ڈیوائیڈر نال جیڑھلے ٹکرائی ہے، تاں جیڑھا ایندے وچ سلنڈر ہے، او پھٹ ڳئی، اس کوں بھا لڳ ڳئی ہے دستی۔ صرف چار بندے جنہاں نے صحیح سلامت شیشے تروڑ کے نکلے ہن، باقی جیڑھے بدقسمت ہن، او انہاں کوں بھا لڳ ڳئی ہے۔ تے انہاں دے وچوں 10 شہید تھی ڳئے، خواتین، ٻچے سارے۔ تے باقی کوئی 13 جیڑھا ہے، او زخمی ہیں۔ اے جیڑھلے بدقسمت کوچ ویندی پئی ہے مری، انہاں دے ہک اپݨی ٻئی فیملی جیڑھا ہے، بندے چونکہ زیادہ ہن، انہاں کول اپݨی گݙی دی سہولت موجود ہے، او کار دے اتے پچھوں ہن۔ انہاں ݙیکھ گھدے بھئی کوئی گݙی کوں حادثہ پیش آ ڳئے۔ یقین کرو بھئی، او تڑپدے ہن بھئی اساں کیویں کروں کہ اپݨے انہاں پیاراں کوں گݙی دے وچوں جیڑھا ہے زندہ سلامت اساں کڈھ گھنوں۔ نہایت افسوسناک واقعہ ہے، نہایت افسوسناک۔ ذرا تصور کرو، جیڑھلے ہک گݙی ہر پاسوں بند ہووے تے اس کوں بھا لڳ ونڄے۔ اپݨا تصور کرو تے بھئی اساں اس گݙی دے وچ ٻیٹھے ہیں، خدا نخواستہ اس گݙی کوں بھا لڳ ڳئی ہے، اساں ٻاہر نہیں نکل سڳدے، مجبور ہیں، موت دے پنجرے دے وچ اساں بند تھی ڳئے ہیں۔ تساں ݙسو بھئی کتنی اذیت ناک موت ہے۔ تھوڑا ہک جسم دا کوئی حصہ وی چنگاری معمولی کا پوے تاں او برداشت نہیں تھیندی۔ تے زندہ سلامت جیڑھلے انہاں کوں بھا لڳی ہوسی، انہاں دے کپڑاں کوں بھا لڳی ہوسی، جسم دے وچوں کپڑے وڑے ہوسن، او سیٹاں دا جیڑھا پلاسٹک ہے، یار، یقین کرو کہ انتہائی افسوسناک واقعہ ہے تے انتہائی اذیت ناک جیڑھا ہے نا، او موت آئی ہے۔ اللہ پاک، اے شہید ہن، اللہ پاک شہداء کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ٻہوں زیادہ افسوس لڳا ہے۔ اللہ پاک جیڑھے زخمی ہن، اللہ پاک انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ جی دوستو، وت تساں ݙٹھا سوشل میڈیا دے اتے ساݙا ضلع لیہ، ایندی تحصیل ہے کروڑ لعل عیسن۔ ایندے وچ ہک بدبخت بیٹے نے اپݨے سکے والد کوں قتل کر ݙتے۔ وجہ اراد کہ جو ہک اے رانا مختیار عرف نوشی اہل مادہ ہئی سیشن جج صاحب دا، تے اوندا ہی ہک بیٹا حافظ قرآن۔ اوندی ہک سجاد عرف سجی دے بندے نال جیڑھا نا اوندی دوستی ہے، جیڑھا کوئی آوارہ گرد بندہ ہے۔ اے پیو اس کوں منع کریندا کہ یار پرے کر، اے بندہ ٹھیک نہیں، توں ایندی سنگت چھوڑ ݙے۔ اکثر انہاں دی اسے ڳالھ دے اتوں بحث تکرار تھیندی رہندی ہئی۔ اس وقت اوندے بیٹے پروگرام بݨائے اپݨے اس دوست نال، سجاد عرف سجی نال، کہ یار، ایکوں ختم کرݨا ہے، تے توں جیڑھا ہے نا، میکوں کتھوں پسٹل ڳول کے ݙے۔ او جیڑھا سجاد عرف سجی ہے، اوں اس کوں پسٹل ارینج کر کے ݙتے کہ ہاں، اے پسٹل وی تے۔ کیویں؟ اس آکھیا بھئی میں راجن شاہ دی نہر دے اتے جیڑھا ہے نا، پیو کوں گھن ویساں، میں اس کوں آکھساں جیڑھا ہے نا بھئی، ان تے کوئی ٻکرے لیلے کھڑوتن، سستے ملدن تے اوہ گھنݨ ڄلدے ہیں۔ تے میں اڳوں واردات کریساں، توں دستی پچھوں آ ونڄیں۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اے وت پیو کوں آکھیس بھئی میں ٻکرے کھڑوتن، لیلے کھڑوتن تے بڑے سستے ملدن، ایہ ڄل کے گھنوں چا۔ اس بائیک دے اتے پیو کوں نال لائے تے ٹر پئے۔ تے تھوڑے فاصلے تے جیڑھا او ایندا سنگتی سجاد سجی، او وی پچھوں تھوڑے فاصلے تے او وی ہئی پچھوں موقع دے اتے کہ اڳوں اے واردات تھیوݨی ہے تے اس کوں میری ضرورت پوسی تے میں جیڑھا ہے نا اس کوں اتھوں میں ریسکیو کریساں۔ اڳوں ونڄ کے تے جیویں اوندی پلاننگ ہئی، اس پیو کوں فائر مار کے تے مار ݙتے۔ اس توں بعد اوندی جیب دی تلاشی کیتی سی، اوندے کاغذات وغیرہ، پیسے، موبائل، جیڑھی جیڑھی شے ہے نا، ساری اس کڈھ گھدی ہے۔ اس توں بعد اپݨی موجودگی دے اتھاں نشان وغیرہ مٹائے نے۔ پچھوں او اوندا دوست ہی پہنچ ڳئے۔ تے اس کوں سامان ݙتے پیو دا، بھئی ایکوں غائب کر، تے موٹر سائیکل ہی غائب کر۔ ہر چیز کوئی نہ بھئی غائب کرا کے تے موقع توں مل ہے۔ تے کہیں اطلاع ݙتی ہے 15 دے اتے کہ ہک اتھاں ڈیڈ باڈی پئی ہے راجن شاہ نہر دے کول۔ پولیس ڳئی ہے، اس کوں ہسپتال گھن آئن، شناخت تھی ڳئی ہے۔ میرانہ مختیار عرف نوشی، اہل مادے سیشن جج صاحب دا، او قتل تھی ڳئے۔ اس توں بعد تحقیقات دا دائرہ انہاں وسیع کیتا ہے۔ پر ظلم ݙیکھو کہ جیڑھا اے بیٹا ہے، حافظ قرآن ہے، اس اپݨے پیو دا نماز جنازہ بھی خود ادا کیتا ہے، آپ نماز پڑھائی سی۔ بھئی میں حافظ قرآن، پیو دا جنازہ میں آپ پڑھساں۔ ایندی جیڑھی باڈی لینگویج ہے، بس ساری ماشاءاللہ جیڑھی پنجاب پولیس ہے، ایکسپیرینس ہے اس دا، اے بندے کوں ݙیکھ گھنن پتہ لڳ ویندا کہ اے بندہ جیڑھا نا کس حساب وچ ٻیٹھا، اوندی باڈی لینگویج توں پولیس والے اندازہ لا گھندن۔ جیڑھے شک تھئے تاں اس کوں سائیڈ تے گھن ڳئن، آ کاکا ݙیکھݨ، مختلف سوال جواب تے وت او جیڑھا سوال دا جواب ݙیندا ہئی، 5 منٹ بعد اسے سوال کوں جیڑھے پولیس والے دوبارہ کریندے ہن تاں وت اوندا ٻیا جواب ہوندا ہئی۔ اے متضاد بیان دے وچ جیڑھا نا انہاں اس کوں اریسٹ کیتا ہے۔ اس اقرار کیتا ہے کہ واقعی میں مارا ہے، میکوں خرچہ نہیں ݙیندا، میں نال انج کریندا ہئی، میں نال اونج کریندا ہئی۔ جیڑھے کہ الزام او لا سڳدا ہئی، بدبخت بیٹا اس لائن۔ بہرحال او گرفتار تھی ڳئے۔ اللہ پاک مرحوم کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے تے اے جئیں بدبخت بیٹے کوں اللہ پاک عبرت دا نشان بݨاوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ ٻیا دوست جیڑھا واقعہ ٻہوں افسوسناک ہے، اشال فاطمہ والا، جھنگ والا، تساں ݙٹھا 17 سالاں دی ہک لڑکی جیڑھی ہسپتال دے وچ موت و حیات دی زندگی دے وچ لڑدی ہوئی اے دنیا توں چلی ڳئی ہے۔ بقول اوندے گھر آلیاں دے کہ او ڳئی ہے اپݨی رول نمبر سلپ گھنݨ واسطے، تے اس توں بعد جیڑھا ہے تاں او نہیں ولی۔ 4 تاریخ کوں گھر والے ڳولیندے رہن۔ ہک ݙیہاڑ تاں انہاں کوں اس دی لڑکی دوست ہے دعا، بھئی شاید او دعا دے نال ڳئی ہوسی۔ اتھوں ہی پتہ کیتے نے، اتھاں کون ہے۔ کیونکہ جوان لڑکی ہوندی ہے۔ اس توں بعد ہک ݙیہاڑے آپ گھر والے ورثا ڳولیندے رہن، وت پولیس نال رابطہ کیتا نے۔ انہاں آکھیا آپ کتھیں چلی ڳئی ہوسی، تساں جیڑھے کوئی اطلاع ملے تاں ݙسائے، اساں ہی ڳولیسوں۔ اس توں بعد 3 ݙیہاڑاں توں بعد اس دی والدہ کوں ہک ان نون نمبر توں میسج آندا کہ تہاݙی ٻچی جیڑھا ہے نا، او علی احمد ہسپتال دے وچ جیڑھا ہے نا، اوندی حالت سیریس ہے تے تساں پہنچو۔ او ٻچی جیڑھی ہے اشال فاطمہ، اے شوگر دی مریض وی ہے، چھیویں کلاس توں۔ والدین دے ذہن اچ اے بھی اوندی شوگر جیڑھا لو تھی ڳئی ہوسی یا ہائی تھی ڳئی ہوسی۔ اے فوراً ہسپتال پہنچ، انہاں آکھیا بھئی او تاں سول ہسپتال، جیڑھے سول ہسپتال ڳئے تاں ٻچے دی حالت ٻہوں زیادہ خراب ہے۔ پہلی اے بھی کوئی ڈانسنگ پلز ݙتے ڳئے تے ایندے نال زیادتی کیتی ڳئی ہے۔ سی سی ٹی وی کیمرے سارے چیک تھئن، تساں آپ ݙٹھی ہوسی ویڈیو کہ ہک لال رنگ دی کار دے وچ اس کوں بندے گھن کے آندن علی احمد ہسپتال، اتھوں اپݨا ویل چیئر گھن آندن، ٻچی کوں ویل چیئر تے ٻلہا کے اندر گھن ویندن، اتھوں تے غائب تھی ویندن۔ اس سی سی ٹی وی فوٹیج دی مدد نال پولیس آلاں چوہائیں بندہ گرفتار کیتا ہے تے آہدے پئے نے کوئی ایم پی اے دے دیرے تے یا اوندے کہیں تعلق آلے جہاز تے ہن او بندے۔ تے وت اے وی آہدے پئے ہن کہ ہݨ اوندی جیڑھی پوسٹ مارٹم رپورٹ آئی ہے تاں اوندے وچ زیادتی نیل ہے، زیادتی کونی۔ اے ٻچی بھئی نشہ کریندی ہے تے نشے دی زیادتی نال اے اس دنیا توں چلی ڳئی ہے۔ لیکن والدین اس چیز کوں تسلیم نہیں کریندے، اس پوسٹ مارٹم رپورٹ کوں نہیں کریندے تسلیم۔ او آہدے نے کہ جیڑھے اس کوں کفن دفن دے کرݨ واسطے جیڑھے اس کوں دھوایا ڳئے، تے سارے گھر دیاں خواتین جیڑھے اوندے جسم دے حالات ݙٹھے، زخماں دے نشان، تشدد دے نشان ݙٹھے، تاں او ناقابل بیان ہن۔ تے لہذا ساݙی وی گزارش اے ہے کہ اس ٻچی دا دوبارہ پوسٹ مارٹم کرایا ونڄے۔ مریم نواز صاحب کوں ساݙی گزارش ہے۔ پہلے وی ہک وقوعہ ایویں تھی چکا ہے، محمود کوٹ آلا، دوستاں کوں پتہ ہوسی، عمران مانی آلا، جیندے وچ او اپݨا ہک لیڈی انسپکٹر سعیدہ ناں دی، او ڈسمس فرام سروس ہی تھئی ہے۔ اس دا ماموں ہئی، جیں غلط پوسٹ مارٹم رپورٹ بݨائی ہئی، تے او وی تاں ثابت تھی ڳئی ہے نا۔ اے وی رپورٹ جیڑھا ہے غلط ہے، اس رپورٹ تے وی کوئی بندہ اعتماد نہیں کریندا۔ ہݨ او چار ݙیہاڑے لڑکی جیڑھا ہے او غائب رہی ہے۔ ہݨ سوال اے ہے بھی اگر او اوندے دوست ہن، اوندے مخلص ہن، جیڑھے ہسپتال چھوڑ کے ڳئے، اوندے گھر اوندے والدہ کوئی میسج کیتا نہیں۔ اگر اوندی حالت خراب ہے، چار ݙیہاڑے کے کریندے رہن؟ اوندے والدین کوں کیوں مطلع نہیں کیتا ڳیا؟ اس کوں اپݨے گھر کیوں نہیں پہنچایا ڳیا؟ او چار ݙیہاڑے کس واسطے ٻچی کوں مختلف جھئیاں دے اتے گھمیندے رہن؟ کیوں گھمیندے رہن؟ کیڑھے رشتے نال گھمیندے رہن؟ کئی سوالات ہن نا جیڑھے جواب طلب ہن، تاں انہاں کول پچھا ونڄے نا۔ بس انہاں والدین کوں، ٻچی کوں ہسپتال بھڄائے، اپݨے والدین کول کیوں نہیں نہ چھوڑا، جیویں ایندی حالت خراب تھئی ہئی؟ تاں وت اوکوں ہسپتال دے وچ چھوڑ کے فرار کیوں تھئن، اگر اے سچے ہن؟ اوندی طبیعت خراب تھی ڳئی ہئی، اوندے گھر اطلاع کرن نا بھئی تہاݙی ٻچی طبیعت خراب ہے، اساں ہسپتال گھنے، اساں ہسپتال کھڑتے، تساں وی ہسپتال پہنچو۔ اے تاں موقع توں فرار تھی ڳئے۔ انہاں دے دل اچ کوئی چور ہئی نا، کوئی مسئلہ تاں ہئی نا جو او موقع توں فرار تھی ڳئے۔ انہاں کوں فرار تاں نہیں تھیوݨا چاہیدا، موقع تے ہووݨا چاہیدا ہے۔ ہݨ والدین جیڑھا ہے او بڑے پریشان ہیں بھئی ساݙی ہکا ٻچی ہے جیڑھی کمپیوٹر the course کریندی پئی ہے۔ تے بہرحال ٻچی 17 سال دی ٻچی ہے، معصوم، اودا پورے پاکستان کوں ݙکھ ہے۔ سارا جھنگ جیڑھا ہے اس ٹائم صدمے دے وچ ہے کہ اس ہک معصوم ٻچی نال تھیا کے ہے۔ ہݨ او جیڑھے مجرم ہن، او بااثر ہن یا امیر ہن یا انہاں دی پشت پناہی کوئی بااثر کریندا پئے، تاں اے چیز غلط ہے، نہیں ہووݨی چاہیدی۔ ٻچیاں ساراں دیاں سانجھیاں ہوندیاں ہن۔ اے بھرپور آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ اے ہک اوں جھنگ دی ٻچی نہیں، اسماء، اے ساݙی وی ٻچی ہے، پورے پاکستان دی ٻچی ہے۔ اگر اڄ اساں آواز نہ اٹھیندے، اڄ اس ٻچی نال تھئے، کل کوں کہیں ہور ٻچی نال تھئے۔ اے ساݙے نال وی ہو سڳدا ہے۔ اگر اساں ایندے تے خاموشی اختیار کروں تاں ساکوں خاموشی اختیار نہیں کرݨی چاہیدی۔ اے جئیں درنداں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی، انہاں تے انویسٹیگیشن پوری ہووݨی چاہیدی بھئی چار ݙیہاڑے کیوں رکھی رہن، مختلف جہیں تے ٻچی کیوں گھمیندے رہن۔ اس کوں جیویں طبیعت خراب تھئی ہے، اس ٹائم اس کوں کیوں ہسپتال نہیں گھن کے ڳئے؟ کیوں اس کوں نشہ کریندے رہن؟ نشہ تے اس کوں ݙتا ڳئے، اے کیوں ݙتا ڳئے نشہ؟ پوری تحقیقات کیتی ونڄے، آیا کہ ٻچی پہلے منشیات دی عادی ہئی کہ نہیں۔ انہاں دا وی میڈیکل کرایا ونڄے کہ اے منشیات دی عادی ہن یا نہیں۔ انہاں دا وی میڈیکل کرایا ونڄے، کیا انہاں زیادتی کیتی ہے، نہیں کیتی۔ ٻچی the post mortem دوبارہ کرایا ونڄے، والدین دی تسلی کرائی ونڄے۔ یقین کرو، جیڑھے ان توں تے واقعات رہندے، اتنا افسوس لڳدا ہے کہ دل نہیں آہدا بندے دا ویڈیو بݨاوݨ واسطے۔ میں ترے چار ݙیہاڑے، یقین کرو، ویڈیو نہیں بݨائی۔ میں آکھیا، یار، چھوڑ پرے، جیڑھے پاسے ݙیہدے ہیں سوشل میڈیا دے اتے ایہا پوزیشن ہے۔ میں ترے چار ݙیہاڑے، یقین کرو، سوشل میڈیا کھولا ہی نہیں۔ میݙے مستری لڳے پن، میں اتھے ہی رہیا۔ میں آکھیا، جیڑھا نا جیڑھے کھلیندے سوشل میڈیا، کوئی نہ کوئی جیڑھا نا اڳوں واردات، کوئی نہ کوئی اڳوں نظام، انسان انتہائی پریشان تھی ویندے۔ تے اللہ پاک جیڑھے ملتان والے، اے لال حسن کروڑ والا، اے ٻچی اسما، اے جیڑھے دنیا توں چلے ڳئے، شہید تھی ڳئے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ جیڑھے انہاں واقعات دا ذمہ دار ہن، اللہ پاک انہاں کوں قرار واقعی سزا ݙیوے۔ جی دوستو، اے اڄ دی ہک افسوسناک ویڈیو ہے، جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔